ہیوسے، انہاں ساکوں مارݨ دی گھٹ کوئی نہ کیتی۔ اے ہمت اے ساݙی کہ جیندے ریہوسے۔ خان شاوت خان، بہت مہربانی۔ ہک ہور ریکویسٹ ہے چھوٹی جئی، کسے دی ڈیوٹی لیسو، سٹیج تے پاݨی پہنچا ݙیسو۔ میوزیشن نوں ٻہوں تریہہ لڳی پئی ہے، انہاں دا زور لڳدا ہے، پاݨی پہنچا ݙیسو، بہت شکریہ۔ ہاں، چاہ وی آ ویسی، لیکن پاݨی، پاݨی چاہیے۔ توں وطن تے ہئیں تاں وسیا ہئیں۔ استاد رشید صاحب۔ وسیا ہئیں، توں ٹریوں سنڄ تھی ڳئی اے۔ ہر جذبہ مونجھ دی زد وچ ہے، او ہر حسرت سنڄ تھی ڳئی اے۔ او جیویں کیچیاں کتاب۔ ہائے نال سسی دے ساݙے نال وی انج تھی ڳئی اے۔ اساں صابر چوڳا کے چڳسوں، ساݙی ماتمی چنج تھی ڳئی۔ دریاواں نوں پھیرا ڳئے، وات نوں پیار کیتے، وے ݙکھ جڳ نالوں ڈھیر ہو ڳئے۔ تے وات نوں پیار کیتے، وے ݙکھ جڳ نالوں ڈھیر ہو ڳئے۔ جناب ملک عرفان صاحب، انہاں دی فرمائش، باقی تمام دوستاں دی فرمائش، والیم دا مشہور آئٹم۔ جیڑھے پھل تڑیندے نی ہوندے، دشمن وفا دے حلالی نی ہوندے۔ پھلاں تے کنڈیاں دا ݙس کیڑھا جوڑ اے، وے میں کݙاں توڑے۔ میݙیاں ٻاہیں کڑ گھنی جے میں توڑے۔ پھل میں نی توڑے وے، میں توں سونہہ سوالے۔ پھل میں نی توڑے وے، میں کݙاں توڑے۔ میݙیاں ٻاہیں کڑ گھنی جے میں تیݙے توڑے۔ پھل میں نی توڑے وے، میں توں سونہہ سوالے۔ صابر قسماں چوا۔ میکوں تیݙی لوڑ ہے وے بھلاں توں زیادہ، میکوں تیݙی لوڑ ہے وے، میں کݙاں توڑے، میݙیاں ٻاہیں کڑ گھنی جے میں تیݙے توڑے۔ پھل میں نی توڑے، میں توں سو سوال ہے۔ وے میں دور ونڄݨے، میکوں شام کر نئیں، نگری پرائی ہے، بدنام کر نئیں۔ وے میں دور ونڄݨے، میکوں شام کر نئیں، نگری پرائی ہے، بدنام کر نئیں۔ ݙس کیڑھا جوڑے، وے میں